مساء الخير ان شاء الله تكونوا بخير. اليوم pour la troisième séance تاع français on va voir le texte historique. رايحين نهضروا على لي تام اللي يطيحوا في لو تكست هيستوريك، نهضروا على لوتور كيفاش يكون لوتور، لا فيزي ديالو، باش نعاود نفكركم كو في السوجي تاع الباك رايحين يكونوا عندي زوج مواضيع. الموضوع الاول رايح يهضر على لو تكست هيستوريك، موضوع ثاني رايح يكون سواء على لو تكست ارغومونتاتيف سواء على لو تكست اكزورتاتيف كما قلت لكم في لا فيديو الاولى. حنا اون فا سو بازي عام كامل على لو تكست هيستوريك باسكو هو اللي يطيح في الباك في جميع الشعب. الشعبه الاولى اللي هي لغات اجنبيه يطيح لهم تكست هيستوريك، الشعبه الدوزيام اللي هي ادب وفلسفه لاتري فيلوزوفي يطيح لكم تكست هيستوريك، من بعد سيانتيفيك جيستيون ماتيلام ما تكنيك يطيح لكم اوسي لو تكست هيستوريك. دونك لو تكست هيستوريك يطيح في الباك. حنا اون فا سو بازي وهو بزاف هايل بزاف حلو، لي كيسيون تاعو بزاف هايلين. حنا اون فا بيان ترافايي على لي كيسيون تاع التكست في لي زوتر فيديو. اليوم كاسكون فا فوار لو تكست هيستوريك لي تام، من بعد نهضروا على لوتور شكون اللي يكتب لي لو تكست هيستوريك وكيفاش تكون لا فيزي كومونيكاتيف تاعو. حنايا دوك نبداو لو تكست هيستوريك. الحاجه الاولى اللي تعرفوها وشنو هو لو تكست هيستوريك. تكست هيستوريك سي نص تاريخي، نص اللي يهضر لي على ليستوار. مي كال ايستوار؟ عندي بلوزيور ايستوار انايا. هاد ليستوار هاديه لازم تكون ريال حقيقيه، ما لازمش تكون اي ريال. باغ اكزومبل كيما لا نوفيل فانتاستيك سي اون ايستوار. C'est une histoire, mais c'est une histoire irréelle, غير حقيقية، bizarre. أي تهضر لي على par exemple une princesse راهي تتمشى هكذا تصيب une grenouille، هاد لا grenouille هادي تولي un prince وتتزوج بها. هادي c'est la nouvelle fantastique, c'est une histoire irréelle. Mais أنايا في le texte historique c'est une histoire réelle. narratif c'est quoi? c'est سردي كيما عندي في العربية. كيما لهنايا انا واش يهمني بزاف سي لو مو ريال. معناتها لو تكست هيستوريك او رايح يهضر لي على لا رياليتي دو كيلكو شوز، لا رياليتي تاع اون هيستوار، حاجه تاريخ اللي جاتني في الماضي. في لو تكست هيستوريك واش راني نصيب بزاف مواضيع اللي هما دوك نشوفوهم. الموضوع الاول قريب طحت ولو كان طحت واش ندير فيك يا علاء. الموضوع الاول اللي نشوفوه في لو تكست هيستوريك ولا لو سوجي ولا لو تيم اللي طيح بزاف في الباك سي ليستوار دان بيي. باغ اكزومبل لا غير. انايا لا غير سي كوا؟ سي الثوره. لا غير ايا حطيح لي بزاف دايوغ طيح بزاف في الباك. باغ اكزومبل لا غير دالجيري، لا بروميير غير مونديال، لا دوزيام غير مونديال، اي سي تاع لا غير فرواد باغ اكزومبل. لهنايا راني حنصيب مع ماشي غير على الجزائر، مي نصيب على لا غير دان بيي، ليستوار دان بيي. باغ اكزومبل كيفاش سماو الجزائر لالجيري، ماشي واحد رقد ناض هاد البلاصه نسميوها الجزائر، نو عندها اون هيستوار. دونك لهنايا نقدر نصيب لو تيم، لو بروميير تيم تاعي سي ليستوار دان بيي. باغ اكزومبل لا غير. لو دوزيام تيم اللي يقدر يطيح لي في الباك اللي نصيب لو تكست هيستوريك يهضر لي على واش؟ على ليفينمون. ليفينمون سي كوا؟ سي حدث تاريخي. باغ اكزومبل 1er نوفمبر، لي ماساكر دو 8 ماي 45 مجازر 8 ماي، لو 5 جويي، لي مانيفيستاسيون دو 17 اكتوبر. عندي دي ايفينمون هيستوريك بيان سور ماشي غير تاع الجزائر، تاع لو موند انتي. شاك بيي عنده اون هيستوار، عنده ان ايفينمون هيستوريك حدث تاريخي يهضر لي عليه. troisième thème c'est personnalité، شخصية، personnalité historique. عندي la différence entre personnage et personnalité. personnage يقدر يكون irréel. أنا comme le texte historique تاعي c'est un texte réel, donc je préfère utiliser le mot personnalité. Ça c'est très important. ردوا بالكم. donc لهنايا c'est personnalité c'est شخصية. Par exemple, Louisette Eril Hariz, c'est une militante algérienne. Siami Rouch, Hassiba Ben Bouali, et bien sûr, Machir, une personnalité historique, Charsia Terriria, leader de la guerre. Non, par exemple, Cristiano Ronaldo, par exemple, c'est une personnalité historique. Dakhlet Fterer, c'est une légende. Donc, نقدر نصيبها. Michael Jackson, c'est une légende aussi de la musique. نقدر نصيبها. Donc, جميع une personnalité اللي عندها تاريخ دخلت في l'histoire. سي بون نقدر نهضر عليها ونصيبها في لو تكست هيستوريك. عندي اوسي ان ليو باغ اكزومبل كيما لهنايا
l'événement les massacres du 8 mai 45 وين صاروا les massacres du 8 mai 45 سطيف قال ما خراطه شغل هذه نعرفوها سطيف قال ما خراطه c'est quoi c'est des lieux historiques امكنه ولا مكان تاريخي par exemple la Casbah les ruines romaines تاع تيبازا نقدر نصيبهم شغل في التاريخ نقدر نصيبهم في لو تكست هيستوريك معناتها نقدر نصيب ان تكست هيستوريك يهضر لي على ان ليو هيستوريك مكان تاريخي par exemple كور دي زاد مكان تاريخي وعلاش باسكو انايا دوك نجوز الباك نجي لهنايا نضرب عام وانا نقرا في كور دي زاد نجيب الباك معناتها دوك ولا لي كور دي زاد مكان تاريخي باسكو الباك سي ان ايفينمون historique pour moi. عندي sport par exemple l'histoire du football. Le football en Angleterre عنده une histoire. Par exemple le football كيفاش دخل الجزائر مع لا فلان هما اللي دخلوا لو فوتبول هما اللي بداو لو فوتبول في الجزائر. Les Jeux Olympiques, l'histoire des Jeux Olympiques. عندي plusieurs thèmes اللي يهضروا لي على l'histoire du sport. عندي تاني quelque chose qui a touché l'humanité. Qu'est-ce que ça veut dire? Par exemple la Covid-19, la corona. قاست l'humanité قاست les Algériens قاست le monde entier l'humanité كامل الشعوب toute l'humanité قاستها شغل c'est bon et c'est une maladie اللي دخلت في التاريخ كيما لا غريب اسبانيول كيما الكوليرا هادوما اللي دخلوا في التاريخ كيما لا كوفيد تو سامبلومون تقدر تحلي ان تكست هيستوريك نقدر نصيب ان تكست هيستوريك يهضر لي على لا كوفيد 19 ماشي برك باسكو وعلاش نديت لكم هاد ليكزامبل على لا كوفيد 19 ديريكتومون غير نقول لكم لا كوفيد 19 تخمو تكست ارغومونتاتيف بور كونتر نو نقدر نصيب لو couvre-feu par exemple le confinement نقدر نصيبو في لو تكست ارغومونتاتيف pour ou contre mais نقدر تاني نصيبو في لو تكست هيستوريك وعلاش باسكو سي كلكو شوز اللي دخلت في التاريخ سي بون صافي 3 ans حنا مع الكوفر فو بون دونك نحاوه مي شغل دخل صايي لا كورونا 19 aussi donc c'est quelque chose qui a touché l'humanité قاستنا دخلت في التاريخ نصيب تاني une invention ou là un développement de quelque chose par exemple le téléphone le téléphone portable par exemple directement لقيت نط un smartphone ou là non عنده un développement par exemple le PC l'ordinateur c'est quelque chose اللي عندها تاريخ tout simplement جميع حاجه عندها تاريخ وهذا التاريخ تاعها يكون غير ماشي انفونتي ماشي جبتو من راسي ماشي خيالي دونك نصيبو في لو تكست هيستوريك مي لي تام اللي يطيحوا بزاف في الباك سي l'histoire d'un pays l'événement personnalité sport aussi هادو اللي نصيبهم بزاف في الباك اللي يطيحوا لي بزاف مي ديروا في بالكم كو انا راني حنخدم معكم شاك باغ اكزومبل نخدم معكم ان تكست يهضر لي على بيرسوناليتي ان تكست يهضر لي على ان ليو ان تكست هيستوريك يهضر لي على اون مالادي ان تكست هيستوريك يهضر لي على لا غير ولا ليستوار دان بيي كيما قلت لكم قبل كيفاش سماو لو مو الجيري ماشي ديريكتومون هي نسميو الجزائر نو عندها اون هيستوار فوالا مي حنايا تاني واش يهمنا شكون اللي يكتب لو تكست هيستوريك شكون اللي يكتبو كيفاش نعيطلو هيستوريان دونك لهنايا لوتور دو تكست هيستوريك كيفاش نعيطلو لوتور سي كاتب اوتور او بيان اكريفان نعيطلو الاولاني اللي يكتب لي ليستوريان historienne معناتها مؤرخ كيما باغ اكزومبل دائما اكزومبل استاذ بزدور تاع تاريخ وجغرافيا سبيساليتي تاعو التاريخ يقدر يكتب لي ان تكست هيستوريك وعلاش باسكو سبيساليتي تاعو سي تاريخ دونك يقدر يكتب لي ان تكست هيستوريك لو دوزيام شكون لو journaliste c'est féminin masculin ماشي كيما l'historien قلنا c'est الراجل historienne c'est féminin المرأة journaliste c'est les deux un journaliste par exemple Anna je suis une journaliste غدوة c'est le 5 juillet par exemple نقدر نكتب un texte historique يهضر لي على le 5 juillet ولا على 1er novembre ولا c'est selon l'événement اللي يكون انايا ولا نحب par exemple je veux rendre hommage une personnalité historique par exemple مجاهد ولا مجاهدة نقدر نكتب ان تكست هيستوريك مي انا واش نكون جورناليست نقدر تاني
témoin c'est شاهد نقدر نكتب un témoignage شكون اللي يقدر يكتب لي لهنا par exemple مجاهد يقدر يكتب لي un témoignage هو ni historien ni journaliste ni rien mais يقدر يكتب لي un texte historique اللي هو son témoignage واش عاش في la guerre ولا c'est selon le texte اللي عندي mais واش يكون هذا الكاتب لوتور هذا واش يكون un témoin ولا directement نقدروا نقولوا عليه l'auteur ou bien un écrivain لهنايا انا راني حنوري لكم كيفاش كيكون عندي ان تكست كيفاش نقدر نعرف بلي هذا سي ان هيستوريان هذا ان جورناليست هذا ان تيموان ولا اوتور ولا هنا chaque auteur chaque écrivain معناتها historien journaliste témoin ولا auteur en général لهنايا واش عنده une visée. La visée c'est quoi? C'est pas le but. كل حاجة في بلاصة تردوا بالكم تتلف لكم ما بين تقولوا visée but. Non. La visée c'est النية تاع l'auteur. كل واحد كيما حنايا أنا عندي نية اللي راني لهنا نتوما النية اللي راكم تشوفوا كل واحد عنده نية كيما l'auteur تاع un texte عنده نية. Par exemple لهنايا l'historien اللي يكتب un événement عنده une visée. L'historien اللي يكتب على une personnalité عنده une visée. L'historien اللي يكتب على la guerre عنده une visée. معناتها chaque auteur, chaque texte عنده sa propre visée. Donc نشوفوهم كيف. نشوفوا لهنايا لا فيزي كومونيكاتيف هذه يا جماعه طيح في لي كيسيون كما قلت لكم مقبل لي كيسيون تاع اللي يطيحوا في السوجي انا حنخدموهم كيسيون باغ كيسيون شغل ما تخافوش مي هاد لا كيسيون لازم نعرفوها اليوم وعلاش باسكو انا نخدموا على لو تكست هيستوريك على لوتور كي نهضروا على لوتور اوتوماتيكمون راني حنهضر على لا فيزي كومونيكاتيف يقولوا لكم كالي لا فيزي او بيان كالي لانتونسيون دو لوتور لهنايا في لو تكست هيستوريك لا فيزي تكون وحده اللي هي انفورماتيف informatif ça vient de information معناتها معلومات انا لو كان راني كيما قلت لكم قبل جورناليست غدوه 5 جويي نهضوا على لو 5 جويي لو بلو نورمالمون بوسيبل كامل على بالنا واش كاين واش صرا في 5 جويي بصح انايا واش راني حابه نمد لكم معلومات جدد على بها لهنايا لا فيزي كومونيكاتيف دو لوتور في لو تكست هيستوريك elle est toujours informative ردوا بالكم تنساوها ميم سي ما طيح لكمش كوم كيسيون Parce que par exemple les langues طيح لهم les scientifiques ما طيح لهمش les lettres طيح لهم ولا le contraire les scientifiques طيح لهم وهي الدور ولا parfois ما طيح لهمش بين ثلاثه ولا parfois طيح لهم بين ثلاثه مي ميم سي لهنايا ما طيح لكمش راكم رايحين تسحقوها في لو كونت روندو كيما شفنا في لا فيديو اللي من قبل لهنايا معناتها لا بروميير فيزي هي لا فيزي انفورماتيف من بعد عندي دي سو فيزي لهنا على بها جي في بلوس عندي رونتر اوماج غير تصيبوا لو تكست تاعكم يهضر على بيرسوناليتي سي شخصيه تاريخيه بيرسوناليتي historique automatiquement ديروا رونتر اوماج كيما باك تاع العام اللي فات باك 2020 لي لونغ طاح لهم يهضر على ساميروش من بعد واش قالوا لهم في لا كيسيون قالوا لهم جبدوا دو فيزي كومونيكاتيف زوج ما كاش ثلاثه شغل سواء يقولوا لكم وحده سواء زوج قالوا لهم جبدوا زوج هاد زوج واش يقولوا لو تكست يهضر لي على ساميروش سي بيرسوناليتي historique واش راحوا قالوا la visée communicative de l'auteur est informative et il a voulu rendre hommage à qui à ساميروش اللي هي لا بيرسوناليتي تاعي من بعد عندي كوميموري كي يهضر لي على ان ايفينمون هيستوريك حدث تاريخي باغ اكزومبل لي ماساكر دو 8 ماي 45 انا جورناليست غدوه 8 ماي 45 لازم نكتب ان ارتيكل مقال يهضر لي على 8 ماي 45 واش نقول لا فيزي كومونيكاتيف دو لوتور ايت انفورماتيف اي il a voulu commémorer les massacres du 8 ماي 45 témoigner كي يكون عندي ان témoignage دائما يكون عندي entre guillemets Bien sûr, on a نخدموا les textes. راني حنخدم لكم un texte اللي يهضر لي على rendre hommage personnalité, un texte على commémorer événement, témoignage لهنايا كي يكون عندي un témoignage شهادة وكي تكون عندي dénoncer dévoiler une vérité كي نحب نفضح. Par exemple, أنايا journaliste راني حابة نفضح les militaires français واش كانوا يديروا في الحبس في لا بريزون المجاهدات. نقدر لهنايا نهضر نجيب دي témoignages et tout, mais أنايا la visée تاعي سي كوا الغاية تاعي سي كوا c'est dénoncer ou bien dévoiler une vérité نجبد حقيقة
Voilà, on a fini pour aujourd'hui. J'espère que vous avez compris. شوفوا s'il vous plaît راني نحلل فيكم اللي ما فهمش يكتب لي en commentaire اللي ما فهمتش هذا le point نفهمكم avec un énorme plaisir. نتلاقاو la prochaine fois. Sur ceux-là كيما كتبت لكم لهنايا aimez ce que vous faites. ما تحبوش français, essayez d'aimer le français. نتوما langue ولا scientifique ولا gestion ولا n'importe quelle filière, essayez d'être motivé, essayez d'aimer ce que vous faites لهنايا باش تنجحوا وكما قلت لكم كونوا يد في اليد باش نتوما تجيبوا الباك avec une excellente moyenne ان شاء الله. Merci.